د سورۃ البقره سلرم نمبر رکو ده. وَإِذْ قَالَ او ذکر کا ارکلا چې او فرمیلا ربک رب دې تو اے رسولا للملائکت فرشتے تا انی چې بشک زچیو جائلن گرزوین کایو فی الارض پمزکشه خلیفتان خلیفہ قالو اول فرشتے اتجعلو چایت گرزوی یا اللہ فیہا پدغمز کشه من ایخ چالرا یفسدو چاوی فساد کئی فیہا پدغمز کشه ویسفک الدماء او تیوی وینے ونحنو امیرچی نصبحو پوکی بانائی تسبیح بانائی بحمدکا پسانا دے تو سرا ونقدسو امیرا پوکی بانائی لکا تو لرا اے خدا پاکا قال او فرمیل اللہ پاک انی چی بشک زچیو عالمو خبریو ما پا ایک سے بندے لا تعلمون چی تو ستے علم نشتا دا وَعَلَّمَ اور ذکرل آدم الاسماء اور ذکرل اللہ پاک آدم الاسماء آدم علیہ السلام تا نومینا کلها ټولو ثم بیا عرضهم وړوندې کړل پیش یې کړل په فرشتې باندې علی الملائکته په فرشتې باندې فقال به فرمیل الله پاک انبئونی چې خبر روکی موتا بے اسماء پنومے ہاں اولائے دے دغی شے سرا ان کنتم کچر وستتو سے صادقین رشتینی پا خبر اخپلشے قالو اول فرشتے سبحانکا چه پوکی دو تولرا اے خدا پاکا لا علم لنا نشتا دا علم مجلرا الا ما مگر دمر قدرے علمتنا چه تو روکڑا درز دکڑا دے دمیشتا انکا بشکا تچے اے خدا پاکا انتل علیم الحکیم خاست چشتان دے علم یو چشتان دے حکمت یہ قال او فرمیل اللہ پاک یا آدمو چے اے آدمو انبئهم خبر ورکا پرشتے تا بے اسمائهم پنو میں دیغی شے سرا فلما بہر کلا انبئهم چی خبر ورک دیتا بے اسمائهم پنو میں دیغی شے سرا قال او فرمیل اللہ پاک علم اکل لکم چایمو ویلی نوی تو ستا انی چی بشکا زچیو عالمو شخبریو غیب السماوات پٹے شید اسمونیتا والارض او دے پٹے شید مزکتا وعالمو اوز شخبریو ما پہ ایک سبندے تبدونا چی تو سے شکر کولو وما او پہ ایک سبندہ کنتم چی اوست تو سے تکتمون چی پٹھول میں وَإِذْ قُلْنَا او ذکر کار کلا چی ویل میجا
للملائکت اسجدو پرشتے تا چه سجدو کیے لآدم آدم علیہ السلام تا فسجدو بسجدو کرلا فرشتے الا ابلیس بغیر دے الے پر کوین کینا چه شیطون دا ابا انکار یو کو واستکبرا او تکازون یغٹو گونو وکان من الودی کافرین دینا شکریہ خلقنا اولیا دی کافرنا وکلنا اول مجا یا آدمو چه اے آدم اسکن استجا انتا تو وزوجو کل اوٹا برد تو الجنتا پا جنت شے وکولا اخری تو سدوڑا منہا اد جنتنا رادن ورتا فراح حیثو شئتما کیم زوی زخچی تو سی خوشی دوڑے ولا تقربا او مور نرد کیجی تو سی دوڑا هذه الشجرة دغونتا فتكونا من الظالمين بوشی تو سے د ظلم کوین کینا فأزلهما بوشو یول دی دوڑی لرا الشیطانو شیطونو انها دی جنت زخا فاخرجهما بری استل دی دوڑی لرا مما دی اغزوی زخا کانا فیه چی وی دی دوڑا پی اغزوی شی چی جنتو وکل نحبتو اول میرا چی کشیے بعدکم زند تو سے لبعدن دی پورا دی زنا ادونو پا دشمنت سرا ولکم او دی پورا دی تو سے فی الارض پمزکشے مستقرن زوی دی کرورینی ولدا ومتاؤنو و اسباب دی نفع و خستلی دی الہین تریو وقت پیرے فتلقا آدمو ذکرلے اللہ پاک آدم علیہ السلام تا فتلقا بمخش ورغی آدمو آدم علیہ السلام من ربه دی رب خپل زخا کلمات سے خبرتا فتاب علیہ بے پر رحمت سر ارگرزد اللہ پاک پا آدم علیہ السلام بندے انہو بشک اللہ پاک چدا هو التواب الرحیم خاص دائی تو بے قبلوین کا رحم کوین کا دا قل نہبتو اول میرا چکی شیئے من ہاد دی جنت زخا جمیعاً ٹولو فپیوزیو فاما بہر کلا یاتینکم چروشی تو ستا منی دی طرف زخا دمو ہدن ہدایت فمن تبع ہدایا بے آسیک چی تبو کی دے سمیل یری دمو فلا خوفنو بوینی ڈور علیہم پدی بندے ولا ہم انوی دیے یحزنون غم جنیجی والذین و آکسونو کفرو چی دی کفر دی وکذبو او دی دروغزینی کئی بے آیاتنا پایتی دی میرا بندے اولائکا دا کسون چی دی اصحاب النار دی چشتنون دی یر دی ہم دیے فیہا
په دغه ير شوی خالدون همیشاوي